نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قولوا لا إله إلا الله تفلحون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، سیرت ءِ موضوع ترتیب ءِ گما بیان بوگا ایں۔ مرچی سیرت ءِ موضوع ءِ ہپتمی قسط ایں۔ تو اللہ ءِ نبی ءَ دعوت دیگ شروع کت، نو مشرکین مکہ تکلیف دیگ شروع کت۔ واجہ را ہر وڑیں تکلیف دات۔ اللہ ءِ نبی ءِ دو جنکیں چک، آ کہ ابو لہب ءِ چک ءِ نکاح ءِ تہا اتاں، نکاح بوتگا، تننگا رخصتی نہ بوتگا، وھدے سورہ لہب نازل بو، ابو لہب ءَ وتی چکاناں گوشت، شما جب تک کہ محمد ءِ چک ءِ طلاق ءَ نہ دیئے، گویا شما منی چک نئے، جب تک کہ واجہ ءِ چک ءِ طلاق ءَ نہ دیئے۔ یکیا واجہ ءِ چک ءِ طلاق داتاں، دومی ءَ آتک و واجہ ءِ گریبان ءَ را گپت و سرینت کہ من اے محمد ءِ چک ءِ طلاق داتگاں۔ اے ڈول واجہ را تکلیف دات۔ مرچی من و تو بچاراں، معمولی سی معمولی مردمی چک ءِ طلاق دیگ ببن، اے ڈول کس ناکوئے گریبان ءَ نگی۔ تئی من چک ءِ طلاق داتگاں، عزت ءِ گوما طلاق ءَ داں، بلے دو جہان ءِ سردار واجہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ گریبان ءَ گرگا انت، سرینگا انت، اے محمد من تئی چک ءِ طلاق داتگاں۔ واجہ دستانا چست کو، یا اللہ، اشیا منی گریبانا گتا سرینتا، منی دلارا سرینتا، تو اشیا را ہلاک بکن۔ اللہ تعالی واجہ بددعا را قبول کت، اے بدبختا را شیریا پلکت، اے ختم بو۔ تو ہمے پیما اے تکلیف ہم واجہ را دیگ بو۔ نوں مشرکین مکہ اتکاں، واجہ را وڑ وڑی سوال کنگ لگتاں، بیہودیں سوال، بے پائدیں سوال، ہما سوال کہ آئی را مقصد جند نی۔ اے محمد، تو گوشے من نبی ہوں نا، اے مکہ اشکیں کوہیں، شام آبادیں، تو اے جاگہ را آباد بکن، تا پل و پروٹ بہ بی، ما گڑا زانیں تو نبی ئے۔ اے بیہودیں سوال۔ دیگ کیا گوشت، تو اگر نبی ئے، تو یک پرشتہ بیتے مئے دیما اعلان بکن کہ تو نبی ئے، ما تئی سر ایمان کاریں، ما بگنداں پرشتہ۔ دیگ کیا گوشت، اے محمد، تو آسمان ءَ چہ دو پرشتہ بیارے، دو پرشتہ تئی گواہی ءَ بداں کہ محمد اللہ ءِ نبی، من پدا ہم تئی سر ایمان نیاری۔ اے گپ ءِ گوشگ، اے گپ ءِ گوشدارگ آسانے، بلے وھدے کہ واجہ ءَ را گوشگ بوگ ءَ ایں، واجہ چنچو تکلیف بوتا۔ اے قوم ءِ منی حال ایں۔ ہاں؟ تو خیر، مشرکین مکہ شتاں مدینہ، آ زانت کہ مدینہ یہودی است، یہودی آ تورات ءِ زانوکاں، تورات ءِ منوکاں، موسیٰ ءِ دین ءِ سرا۔ تو اودا شتاں، گوشی، بیا کہ مئے علاقہ محمد نامیں مردے ہستیں، آ گوشی، ما اللہ ءِ نبی اوں۔ چک گوں پتا سستگیں، جن گوں مردا گوں سستگیں، برات گوں براتا سستگیں۔ مئے پت و پیرکی دینارا خراب گوشی، آ نوکیں دینی بیان کنگا ایں۔ یا براتے مسلمان، یا براتے مئے دین سرا ایں، یکے محمد دین سرا ایں۔ چک یا محمد دین سرا ایں، پت مئے دین سرا ایں، مارا درساں درم برم کتگیں۔ یہودیاں گوشت، شما یہ سے سوال بکنے۔ اگر آ واقعی اللہ ءِ نبی سچائیں، شمئے سیں سوالانی جواب ءِ توکا دو سوال ءِ جواب ءَ داں، سیمی ءَ خاموش بو ہم نبی۔ اگر سیمی سوال ءِ جواب ءَ ہم دا تو ہم نبی۔ گڑا حق ایں، آ سچائیں، آئی ءِ اتباع بکنے۔ تو وھدے کہ ہمے مشرکین مکہ واپس اتکاں مکہ، گوشے محمد، تو گوشے ما اللہ ءِ نبی اوں، ما ترا سے سوال کنیں، تو مئے سیں سوالانی جواب داتاں، ما گڑا سمجھیں تو نبی ئے۔ تو واجہ گو سیں سوالاں بکنے۔ آ اولی سوال ای کت، آ کجام نوجوان بوتگاں، گارے توکا چیر بوتگاں، اللہ حفاظت کتگاں۔ دومی سوال مئے اشی، آ کے بوتا پوریں دنیا ترتا، یعنی کہ چکر جتا، آئی حکومتی بوتا۔ سیمی مئے سوال اشی کہ روح چی چیزے نام ایں، روح۔ واجہ گو باندا من شمئے سوالے جواباں دئیں۔ واجہ ادا انشاءاللہ گوشگا بیال بوت۔ انشاءاللہ معنی ہمیشی، اگر اللہ لوٹت، اگر اللہ منظور بوت، من ای کارا کنی۔ پرچا کہ اللہ چیزی منظور مبی تو ستر کوشش بکنے ہم نبی۔ واجہ انشاءاللہ گوشگا بیال بوت۔ وحی نیاتک، جبرائیل نیاتک، واجہ را ای سیں سوالانی جواب نہ دات۔ اندگہ روچا ہم وحی نیاتک، اللہ نبی پریشان۔ پدا جبرائیل آتک، چو واجہ اللہ گوشگئے تو ہر کارے کنگے نیت کنے، بگو انشاءاللہ، اگر اللہ منظور بو ما ہمے ڈول کنی، ای وڑ بی۔ تو بگوشتی انشاءاللہ باندا من شمئے جواباں دئی۔ تو اللہ ناما را نیاورتا گو درمیانا، پمیشکا منا اللہ حکم داتا تو بدار، ابن مرو، نو برو منی نبی را بگوش، ہر کار کنگے توکا منی ناما بیار۔ ہمے پیما انشاءاللہ گوشگ گویا سنتی، انشاءاللہ ما باندا پلان جاگہ روی۔ اللہ لوٹی تو روے نا۔ اگر تئی سرا حالاتی بیاری، بیماری بیاری، تکلیفی بیاری، دگہ مسئلہ بیاری تو شت نہ کنے۔ انشاءاللہ ما باندا ای کارا کنی۔ اگر اللہ منظور بو کنے، اگر اللہ منظور نہ بو تو نہ کنے۔ ہمے کارے بدلا اسپتالا داخل بے۔ اسکیڈنٹ بوتے۔ تو سورہ کہف ہمے آیات اتکا، ہمے کہ کافراں جواب سوال کتگا، اولی جواب ای دیگ بوت سورہ کہف آیاتاں، اے نوجوان اصحاب کہف گوشگ باں، اے گار تہا چیر بوتاں۔ واجہ اشانی جواب دا، اے نوجوان اصحاب کہف گوشگ باں۔ گار والا نوجوان، گار والا ہمراہ، گار والا ساتھی۔ انگو واقعی یک جوابے تو میں دا۔ دومی جواب ءَ بدے۔ واجہ گوشت، شما جست کنگ ءَ آ کے بوتا؟ پوریں دنیا ترتا، پوریں دنیا ءِ اختیار بوتا، آئی حکومتی بوتا، آئی سربراہی بوتا۔ واجہ گو آ ذوالقرنین۔ دومی جواب واجہ دا، آ ذوالقرنین۔ اے سورہ کہف ءِ توکا اے واقعہ موجود ایں، قرآن پاک ءِ توکا ایں۔ 16می جزء توکا سورہ کہف ایں، 15می جزء شروع بی۔ اور سیمی گوشی روح ءِ بابت مارا بگوش۔ واجہ گو روح اللہ ءِ حکمی۔ وھدے کہ اللہ منظور بی کہ روح درا، اللہ ءِ حکم در کے انسان ءِ ڈھانچہ ہمائی، بلے صورت نہ کن، حرکت نہ کن، گپ جت نہ کن، شت ہم نہ کن۔ اے روح اللہ ءِ حکمی۔ کافراں چارے، مئے سئیں سوال ءِ جواب داتا، بلے بدبختا انگا ایمان نیاورت۔ اشاں انگا ایمان نیاورت۔ پرچا کہ یہودیاں گوشت، شما سے سوالی بکنے، اگر دو سوال ءِ جواب دا، سیمی سوال خاموش بو ہم نبی۔ اگر سے سوالانی جواب دات، ہم ہم نبی۔ بلے واجہ سئیں سوالانی جواب داتا۔ قرآن ءِ توکا محفوظ ایں، سورہ کہف ءِ توکا ای استاں، بلے ایشاں انگا تک ایمان نیاورت۔ تکلیف دیگ زیادہ بو۔ یک روچی اتکاں گوشی، اے محمد، تو گوشے من نبی اوں، تو مارا دو ٹکر بکن، مارا پیش بدار۔ واجہ گوشت، ایمان کارے؟ گوشی، آؤ۔ اللہ ءِ نبی ءَ اللہ چی دعا کت۔ واجہ وتی شہادت ءِ لنککارا چست کت۔ ما درمیانا دو ٹکر بو۔ یکے جبل قیس ءِ سرا ایں، ای نیمگا ایں، ای نیمگا ایں۔ یکے جبل قیقان ءِ نیمگا ایں۔ تو مردم گندگاں ما گویا دو تل بوت۔ تالی ای نیمگا ایں، تالی ای نیمگا ایں۔ عصر و مغرب ءِ درمیانا چچو وقت ایں؟ نی عصر بی، پدا گھنٹہ یا 2 گھنٹہ بعد مغرب بی، یا گھنٹہ و نیمہ بعد مغرب بی۔ ہمچو وقفہ تک ما ہمے ڈولی دو راہ گندگاں۔ گوشگا لگتاں گویا نعوذ باللہ محمد جادوگری، مئے چمی بستگاں۔ اچو کہ نا کیل مدار گولا کیل پیش داراں۔ اگر ڈنے مردم مئے قافلہ پیداک، اگر قافلہ ای گپانی اقرارا بکن کہ او ما ہم دیستا ہمے ڈول بوتا، گڑا ما زانی واقعی صحیح ایں۔ قافلہ ءِ مردم اتکاں، اے مشرکین ءَ جست کتاں، آنگو ہو ما ہم اے وڑی عجیب و غریبی چیزی دیستا۔ ایشاں گو محمد بلائیں جادوگرے۔ اے واقعہ ہم قرآن ءِ تہا موجود انت۔ ماہ شق ءِ واقعہ موجود انت۔ تو منی واجہ دوست و براتاں، اشانی نصیب ہرابا، اشاں پمشکاں واجہ سر ایمان نیاورت۔ تو ہمے پیما منی واجہ دوست و براتاں، نو ہر صحابی مسلمان بو، اشاں تکلیف دیگ شروع کو۔ خباب رضی اللہ تعالی عنہ یا جنی آدمی غلامی، اے جنی آدم ءَ معلوم بوت، خباب ءَ محمد ءِ کلمہ ونتا، محمد ءِ کرا روتیں، اشیا اشکرانی سرا واپنت۔ خباب رضی اللہ تعالی عنہ ءِ بدن ءِ چربیاں چی اشکراں چش چشی مان بوتا۔ اور ای ظالمی جنی آدم ءَ آسنے گرم کتا، خباب رضی اللہ تعالی عنہ ءِ سرارا داگ داتا۔ تو اسلام ءَ یلہ بدے، تو محمد رسول اللہ ءِ دامن ءَ یلہ بدے۔ خباب ءَ داگ ءِ سرا داگ برداشت کتا، جسم اشکرائیں سرا واپینگ بوتا، لوہ ءِ گد گورا داتا، لوہ ءِ زرا گورا داتا، گرمی روچ ءِ سرا دور داتا، تاکہ ای ڈول مائی ءَ را اذیت دیاں۔ تاکہ اسلام ءَ چی دور بہ بی، محمد رسول اللہ چی دور بہ بی۔ پدا ہم خباب ءَ دین ءَ را یلہ نہ کو، دین اسلام ءَ را یلہ نہ کت۔ عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں، خباب، ترا چی زیادہ بلال ءَ زیادہ تکلیف دیگ بوتا۔ خباب ءَ گو، عمر، تو منی پشتا بچارے بری۔ تو وتی پشک لیٹینت، خباب عمر ءَ چارت، سبحان اللہ، بلائیں بلائیں کنڈاں آئی جسم سرا ٹپاں پیراں، پچہ اشکرائیں سرا واپینگ بوتا۔ بے عمر گو تئی پشتا ما گندگا اے ڈولے دی کسی پشت ما ندیستا دگہ چوشیں پشت کہ اے ڈول بی بی۔ منی واجہ دوست و براتا اے ڈول تکلیف دیگ بوتگا۔ صہیب بن سنان رضی اللہ تعالی عنہ مسلمان بوت، اے بدبختاں اشی را ہم چو تکلیف دا۔ زنیرہ رضی اللہ تعالی عنہا، اے عمر رضی اللہ تعالی عنہ مولدیں، اے وقتا عمر مسلمان نیا، تو عمر وتی مولد را جات، جات، جات کہ تو اسلام یلہ بدے۔ کدی ابو جہل ءَ جات، کدی دگری ءَ جات، اچو جات بی بی ءِ چمانی روگ شتاں۔ ابو جہل گوشگا لگے، مے خدا لات و عزا زنیرہ ءِ چمانی روگ برتاں، اشرا کور کو۔ زنیرہ گوش، مے لات و عزا چی خبر کہ میں دا لٹ ورگاں، واو بوتاں۔ آ نہ نپا دات کناں، نہ کہ نقصان دات کننتی۔ آ ہچ کت نہ کن، اگر اللہ منظور بہ بی، منی چمانی روک اللہ کاری۔ عمر ءَ گوشت، ابو جہل ءَ گوشت، اگر اسلام شریں دینی ببوتیں گڑا ای آڈلیں مولد مارا دیما نہ بوتگا۔ مرچی ہم باز مردم مسلمان ءَ چو حقیر جناں۔ ہاں، آنی اگاں شلوار پادگ چست بباں، تبلیغ دین کار ءِ توکا بلگاں، کوانی گودی گورا بی مانا حقیر سمجھے۔ گویا ما آنا انسانی ہم نہ سمجھے۔ تو آں گو اگر اسلام شریں مذہبی بوتی، غلام و ای مولد مارا چہ دیما نہ بوتگتاں۔ زنیرہ چمانی روگ شتاں، اللہ ءِ کرا دعائے کو، صبح سر بو، اللہ پدا ای چم پچ کتاں، پدا چمانی روگ یتکاں۔ ابو جہل گو محمد جادو کو۔ چوشیں بلائیں جادو کہ چمانی روگی پچ کتاں۔ منی واجہ دوست براتاں، ہمے پیما تو دگی ہمسا یاسر رضی اللہ تعالی عنہ، آئی جنین نام بی بی سمیہ رضی اللہ تعالی عنہ، آئی چوکے نامی عمار رضی اللہ تعالی عنہ۔ ای ابو جہل یاسر را جت، بی بی سمیہ را جت، آئی چوک عمار را جت، اسلام یلہ بدیے۔ دین ءَ را یلہ بدیے، اشاں گوں ما اسلام ءَ را یلہ دات نہ کنیں، ما دین ءَ را یلہ دات نہ کنیں۔ اے بدبختیں یاسر ءَ را اچو جت، یاسر رضی اللہ تعالی عنہ جنے دیما شہید بوت، چکے دیما شہید بوت۔ یبر شما بچارا، اے جرم چی ایں؟ اے قصور چی ایں؟ مئے شمئے ملک ءِ توکا یکے دزی بکن، کسی نہ جن چو۔ یکے یکے را قتل بکن، اے وڑی سزا دیگ نبی۔ بلے آنی جرم ہمیشہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یاسر شہید بوت۔ نو جنین دیما مرد شہید بی بی، جنی آدم چی حال بی؟ بی بی سمیہ را جنگا، بی بی گو ما اسلام یلہ ندی۔ اللہ نبی دا گوزگائیں، اسلامی ٹیمبا کمزوری، واجہ ساتھی کم۔ واجہ گو اولاد یاسراں، صبر بکنے، اللہ شمارا جنت داں۔ صبر بکنے، اللہ شمارا اشی بدلہ داں۔ آ اسلام یلہ مدیے۔ تو بی بی سمیہ ہمت کت، چک ہم لٹ ورگائیں، مات ہم لٹ ورگائیں۔ یک روچے گو ابو جہل گوزگا چاری، اشی جنگ ہمائیں، ای انگا وتی گپ ترا ڈٹتا۔ ابو جہل کارچا را زرت و روڑی کو، بی بی عزت و ناموس و ننگا لگت، بی بی شہید بو۔ خون ریتک ریتک بی بی شہید بو۔ صرف یاسر، عمار را، ای چکا، آئی را سزا ادا، ای اسلام یلہ ندا، آ بچت۔ جان بی بی سمیہ شہید، یاسر شہید، یاسر جنین بی بی سمیہ شہید بو۔ اگر کسے من و ترا جست بکاں، اسلام توکا آ کجام جنی آدمی کہ آ اولی سر ہما شہید بوتا، فوراً بگو بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا ایں کہ شہید بوتا۔ عمرا پیرا، بلے منی واجہ دوست و براتاں، اللہ دین خاطرا شہید بو۔ تو ہمے پیما بلال رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف غلامے۔ ابو بکر صدیق ءَ معلوم بوتا ہر کسا یکے تکلیف دیگا ایں، آئی آزاد کتا، آزاد کتا۔ ایٹی ابو بکر صدیق پت مسلمان نیا، گوشتی، ابو بکر تو اچیں مردمانا آزاد کنگا ئے، ای تئی ہچ دردا نہ وراں۔ اچیں مردم کہ تو آزاد بکن، باندا تکلیف وھدا تئی مددگار بہ بی، تئی کوپگ بہ بی۔ ہمے سورتے من تو مچ قرآن توکا واننی، واللیل اذا یغشی والنہار اذا تجلی وما خلق الذکر والانثی۔ ای سورت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شانا نازل بو۔ ابوبکر ہمائیں کہ نیکی حکما داں، صدقہ و خیرات کنت، غلاما آزاد کنت۔ چی وجہ؟ صرف الا ابتغاء وجہ رب الاعلی ولسوف یرضی۔ صرف منی اللہ منا چی راضی بی۔ دگہ ہچ مقصد و غرض نہیں۔ تو منی واجہ دوست و براتاں، بلال رضی اللہ تعالی عنہ، اے ہم اشاں واپیں طریقے سرا، اے ہم اشاں بلائیں بلائیں سنگ آورتاں، بلال رضی اللہ تعالی عنہ دلبند سرا ایر کتاں۔ اے بلال، تو اسلام یلا ندیے، ما تئی سزار ہم بند نہ کنیں۔ بلالا جنگاں، بلال گوشی، احد، احد، احد۔ من 360 بتانی غلام نہ اوں، من یکیں اللہ ءِ غلام اوں، من یکیں اللہ ءِ منوک اوں، من 360 بتانی منوک نہ اوں، من پیر و زیارتانی منوک نہ اوں، من قبر ءِ دیما منی پیشانی نہ جکی، زیارت ءِ دیما منی پیشانی نہ جکی، بتانی دیما منی پیشانی نہ جکی، منی پیشانی اگر جکی، گڑا احد لا الہ الا اللہ، اللہ ءِ دیما جکی۔ ساعت گٹا داتا، بلال آرا گران کنگا منی واجہ دوست و براتاں، تاکہ بلال ہما ای ڈول تکلیف دیاں تاکہ اسلام آرا یلہ بدا۔ ابوبکر صدیق ات، یا رسول اللہ، بلال تکلیفی۔ واجہ گو برو بلالا بگوش تو وتی ایمانا چیر بدے، ای ظالمائیں دستا وترا لٹ مواریں۔ تو وھدے بلال عاشقیا اللہ و اللہ رسول، تو ابوبکر گو واجہ گوشگئیں تو وترا لٹ مواریں ظالمیں دستا۔ تو احد احد مکن، تو احد گوشے آ کنت بیا گیشتر ترا تکلیف دیا، بلے ترا جنا، بلے تو احد نعرہ مجن تاکہ جنگا تئی بند بکناں۔ اسلام یلہ مدے، بلے احد نعرہ ہم مجن۔ تو گوشے احد، آ ترا گیشتر تکلیف دیا۔ تو گوشی منی واجہ گوشتا، گوشی آؤ۔ شر من کوشش کنی نہ گوشی۔ اندگہ روچ بو پدا بلالا جنگا، پدا ما نعرہ احد۔ کافر زورا جننتی، بری ابو جہل نمبر کے، بری دگیری نمبر کے، ہاں، بلال نعرہ مائیں احد، ای جننتی زورا گو۔ اوشی احد، ای جننتی زورا گو۔ ابوبکر صدیق اتک اللہ نبی کرا، یا رسول اللہ، ما لوٹیں کہ بلال را آزاد بکنی ظالمی امیہ دستا چی۔ واجہ فرمائت، برو بلال را آزاد کن۔ تو ابوبکر صدیق ات امیہ کرا، امیہ، ای سیاہیں غلامی بلال تئی کارا نے۔ منی کرا اسپیتی غلامی اسیا تئی دین سرائیں۔ آ اینی غیر مسلمی، آ تئی دین سرائیں۔ منی واجہ دوست و براتاں، اسلام انصاف بچار۔ ابوبکر کرا غلامی ہستے، ابوبکر لٹ و کوٹی نہ کنگے مسلمان ببو۔ بلے ای ظالم کرا غلامی ہستے، جے لٹ و کوٹ کنگے اصلی دین یلہ بدے، دین اسلام یلہ بدے۔ مرچی منی واجہ دوست و براتاں، ما گوشیں واجہ اسلام گویا آ دہشت گردی درس داں، نا۔ اسلام ترا جنگے ہم درس داں، جہادے، بلے ہما موقع و محلاں ترا ہم گوشی۔ ای نہ کہ واجہ وہدا جہاد بوت نو جہاد بندی، نا، جہاد تا قیامت تک جاری بی۔ تو منی واجہ دوست و براتاں، ابوبکر گو، منی کرا غلامی ہستی آ تئی مذہب سرائیں۔ اور تو بلال منا بدے، من ترا چیزی پیسہ دیں۔ تو گوشتی، اے ابوبکر، تو غلام جاگہ منا غلام دیے؟ گوشی، آؤ۔ تو منا دگی پیسہ دیے؟ گوشی، آؤ۔ گوشی، گڑا شہر سودا پکائیں۔ تو بلال را داتی، غلام را وتی را داتی، چیزی زر دا، روگا لگے۔ امیہ گو، ابوبکر، من گوشتا تو عقل مندی، بلے تو ای سودا توکا رد وارتا۔ گوشی، امیہ تو اشتاپ کو، اگر تو اشتاپ مکوتی نا تو بلال قیمت ببڑائینتی۔ من وتی لوگ ءَ را بہا کتگ، بلال ءَ بہا زرتگ۔ تو چیزانے بلال ءِ قدر چی انت، تو آئی ءِ سیاہیں رنگ ءَ را، پوست ءَ را چارگ ءَ۔ ہمے بلال منی واجہ دوست و براتاں، اسلام ءَ اچو عزت دا، کعبۃ اللہ وہدی فتح بو، واجہ گو بلال، برو کعبۃ اللہ ءِ سرا بانگ بدے۔ بلال برزائیں، درائیں سردار جلاں، بلال ہمودا اللہ ءِ وحدانیت ءَ بیان کنگ ءَ منی واجہ دوست و براتاں۔ وھدے کافراں اعتراض کو، محمد ءِ کرے بانگوانی بانگ غلطی ایں، پچے بلال چچی بوتا۔ اشہد ان لا الہ الا اللہ جاگا، آئی زبان در اتکا اسعد ان لا الہ الا اللہ، یعنی سینی وانتا، شینی نہ وانتا۔ تو کافراں اعتراض کو، محمد و رسول اللہ کرام مردم ہست جن بانگ غلطی۔ واجہ چرے بہ دگہ یکی بانگ داں تاکہ ای گپ و اعتراض آنی زبان بند بہ بی۔ دگہ یکی بلال ات، واجہ کو بلال تو بانگ مدے، مرچی بعد بہ دگہ یکی بانگ داں۔ تو آئی گو ٹھیک ہے۔ چی غلطی بوتا؟ کہ تو شین جاگا سین وانے پمشکا۔ تو آئی بانگ دات، جبرائیل ات، یا رسول اللہ، اللہ ترا سلام کتا، اللہ گوشگائیں بلال ءَ پرمائیں بلی بانگ داں۔ آ اخلاصی بلال سینہ توکا استیں، آ مرتبہ ایں کہ من اللہ نزدیک بلال ہے کہ گویا دگہ کسے نہیں۔ تو منی واجہ دوست و براتاں، بلال واجہ مسجد مؤذن جوڑ بو۔ اللہ عزت دا۔ وھدی بلال اتکا صحابہ گوشتا، اے مئے سردار بلال پیداکی۔ منی واجہ دوست و براتاں، ہر مردم دینا را زوری، چاہے ان پڑھیں شر، تعلیم یافتہ شر، سردار شر، ڈاکٹر شر، بازار سربراہ شر، ہر مردم دینا زوریت، اللہ ایرا کامیاب کن۔ اللہ ایرا واجہ کن، اللہ ایرا سردار جوڑ کن۔ ہر کس اللہ حکمہ زوریت، واجہ طریقہ زندگی گوازینی، اللہ ایرا دوئیں جانا کامیاب کن، دوئیں جانا کامیاب و کامرانی کن۔ منی واجہ دوست و براتاں، لہذا من و تو دینا را بزوریں، اللہ احکاماتنا پورا بکنیں، واجہ طریقہ مطابقہ، تاکہ من و تو دنیا و آخرت کامیاب بہ۔ منی واجہ دوست و براتاں، اللہ زندگی دا، انشاءاللہ دیمے جمعہ ہمدا من پہ بیانا شروع کنیں۔ واجہ انو الحمدللہ ما نیتی داشتا مادر کمرہ یہ بندگے واسطہ، طالبانی واسطہ، تو لمبائیں کمرہ انشاءاللہ ما بندیں، ہر مردم وتی حصہ مان بکنے، کسی پتے نیتا، ماتے نیتا، گوارے، براتی، عزیز و اقاربی، آنت دنیا چی شتا، ما یہ نیتا وتی حصہ مان بکن، شاہ کس وتی گنجائش بقدر وتی حصہ نا مان بکن۔ ای کمرہ توکا طالب قرآن وانا، جز وانا، حدیث وانا، ای منی واجہ دوست و براتاں، مئے شمئے واسطہ صدقہ جاریہ باں۔ اور ہمے پیما منی ہما مردمے واسطہ من تو ای نیکی عمل کنگاں، آئی واسطہ ہم صدقہ جاریہ باں۔ تو منی واجہ دوست و براتاں، ہمے وڑی نیکی بکنے، شمارا ہم فائدہ بی، شمئے ہمے عزیز و اقارب کہ دنیا چی شتگاں، آنی واسطہ ہم فائدہ بی۔ بلے ما شما رسم دنبا کپیں، اشانا نہ کنیں، کس نہ گندی۔ ای حرابیں منی واجہ دوست و براتاں۔ تو ما بچار ہمے مسجد کولری لگتا۔ من یاد ایں، ایشی پیپ من زرتگا۔ منا ڈاکٹر الہی بخش صاحب پرزندہ گوشت کہ تو پیپاں بزور، بلا بیار، اچ خرچہ بی۔ من ودینی۔ تقریباً منا نو یاد نہیں، 18,000 بوتے یا 12,000، بلے بوتا۔ میناز پیپاں۔ تو واجہ آئی اگر وتی والد صاحب نیت ای لگائینتا، چچو مردم ادا آپ ورگا ایں۔ تقریباً 65 طالباں ادا آپ ورگا، نمازی کاں آپ ورگا، تبلیغ والا کاں آپ ورگا، چچو ثواب رسگا ایں۔ ہمے وڑی نیکی بکنے منی واجہ دوست و براتاں، شمے میتا فائدہ بی، من شمے خیر خواہ اوں۔ اے نہ کہ من ترا گوشگا اوں اچی خرچ بکنے تاکہ شمے میتا گیشتر فائدہ بی۔ بلے ای گپ شمے سمجھا نے، شما رسمائیں دنبا کپے۔ منی واجہ دوست و براتاں، ہر مفتی را جست بکن، مفتی شمیرا، مفتی شاکر اللہ، مفتی مراجانا، مفتی عمرانا، مفتی نصرت اللہ، مفتی کبیرا، ہر کسا جست بکن مفتی را۔ واجہ سے فاتحہ شرعاً جائزیں، چل جائزیں، سال جائزیں، اگر آ گوشی جائزیں، بیا منا بان دیمے جمعہ بگوش، مولوی صاحب تو غلط مسائل بیان کنگائے۔ تو منی واجہ دوست و براتاں، ہما چیز کہ تو وتی نیمگا یا چیزی فکس کنے، آ شریعت گوشی آ بدعتیں۔ آ بدعتیں۔ واجہ فرمائے، کل بدعت ضلالہ، ہر یک بدعتی گمراہی، کل ضلالت فی النار، ہر گمراہی مردم جہنم با۔ پرچا کہ من تو ای کارا کنگا، مرچی سے پاتیں، باندا چلیں، پوشی سالیں، من تو ایشرا ثوابی سمجھگا، دین کارے سمجھگا۔ ہمے واسطہ کفر و شرکا چی بعد مستریں گناہ بدعتیں۔ شما حیران بے چون یا بدعتیں، زنا نہیں، دزی نہیں، انا۔ پرچا انا؟ ای وجہ یکی زنا کنگا، زنا را گناہی سمجھی۔ یکی دزی کنگائے، دزی را گناہی سمجھی۔ تو ای کارا کنگائے، وتی منا تو ایشا دینی سمجھگائے، ثواب کاری سمجھگائے۔ تو گناہ نہ سمجھگائے، تو توبہ نصیب نبی۔ ہمے واسطہ کفر و شرک چی بعد مستریں گناہ بدعتی منی واجہ دوست و براتاں۔ پرچہ یکی گناہ کا گناہ، گناہ سمجھی، تو ایشرا دین حصہ سمجھگائے۔ ہاں، میت واسطہ پس بکوش، گوک بکوش، اشتر بکوش، مردمی حجا دیم بدے، عمرہ دیم بدے۔ بلے سے روچا مکنی، چلے روچا مکنی، سالے روچا مکنی۔ دیگہ کجام روچا تئی دل لوٹی بکن۔ قرآن ونت ہم کنے، آئی واسطہ یک حجا عمرہ دیم the ہم جائزیں۔ سے اشتر بکش، چار گوک بکش، مات و پت نیت جائزیں۔ بلے سے روچا مکنی، چلا مکنی، سالا مکنی۔ پرچا ای مے رسمی ما فکس کتا، ایشی نامی بدعت منی واجہ دوست و براتا۔ باقی ہرچی ہمیچو خیرات کت کنے میت واسطہ بکن، اللہ ترا اجازت داتا، ما ہم شمارا گوشیں جائزیں۔ منا بگو منی میت واسطہ دعا بکن، ہر نماز بعد دعا کنی۔ اور مے ہرچ رشتہ داری ہمساہگی وفات بی منی ترتیبی اولی جمعہ ما لازم آئی واسطہ دعا کنی۔ پرچا کہ دعا جائزیں، میت ہر چیزی بخشے جائزیں، بلے ہما طریقہ من و ترا شریعت سوج داتا من تو بکنے۔ ہرچی من گوش شما گوش دا، اللہ پاک منا اور شمارا عمل توفیق بدا۔ منی واجہ دوست و برا۔